ابا سلو، اي سلو، سلو، ابا اٿ هل ڪو ڪم ڪار ڪريون هلي اٿ. اي ماما توکي جي پنهنجي لڳي آ، توکي خبر ڪونهي آ روزا تو آيا. هل روزا تون ائين ته بس معنيٰ روزي تي ٿورو ڪري ڇڏيو اٿئي. اڙي بابا روزا ته ماڻهو ڪم ڪندا آهن، هل مون سان هل ڪم ڪر هلي. ماما روزا تو لڳو پيو توکي خبر ڪونهي آ روزي ۾ مران ٿو پنهنجي ساهه سان. نه روزي تي بس ائين ٿورو ڪري ڇڏيو هن نه، ماڻهو روزي ۾ ته ڪم ڪار ڪندو آ، سڄو ڏينهن ٻيا به روزا ته آهن ڪونه. ماما منهنجو مٿو نه کاء، توکي خبر آ آئون روزا تو آهيان. روزا تو آهيان، روزا تو آهيان، ابا تون جيئن کپئي تيئن ڪر روزا. سلو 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 او ماما سلو اڙي ماما اڙي سلو مون وارو يار الائي ڪٿي هوندو وڃي ملانس او سلو او سلو. اسان جا گانا ڳائيندو اچين ها ماما سلو. اڙي ماما توسان گڏ آ باقي سلو اوڏانهن ستو پيو آ روزو رکئين ها ته وڏو ڪم ڪري ڇڏئين ها. اڙي سلو من روزي ۾ آ. سٺي سٺي ڳالهه آ. ڳالهه ته سٺي آهي پر روزي تي بار ته نه ڪري نه. اهو وري ڪيئن؟ اهو ته معنيٰ هر آئون ڀڄ وڃ وڃ آئون روزا تو آهيان. سلو منهنجو يار آ سلو منهنجو ٽوپيء مٽ يار آ. السلام عليڪم اي سلو اي اٿي مٿي. هٿ ڪڍ آئون روزي ۾ آهيان آئون روزي ۾ آهيان تنگ نه ڪر هل هل. بي روزو دنيا پئي رکي تون اٿي مٿي ڪچهري ڪرڻ آيو آهيان. اڙي ڪچهري يا ٻچا توکي چوان پيو آئون روزي ۾ آهيان روزي ۾ آهيان آئون. هل هل منهنجو رت نه پي آئون روزي ۾ آهيان. توکان ته مامو ڀلو آ جيڪو ٻنيء جو ڪم پيو ڪري روزو رکيو. آئون روزي ۾ توکي چوان پيو نه آئون روزي ۾ آهيان هل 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 وڃ هتان وڃ وڃ. ڪچهريء لاء آيو آهيان. اڙي ڪچهري آ ٻچا توکي چوان پيو آئون روزي ۾ آهيان وڃ هتان نه ته اتي ٻوٽ ماريندوسين. نه اهو ڪهڙو تنهنجو روزو آ اهو من تون روزو رکيو آ. آئون توکي چوان پيو نه آئون روزي ۾ آهيان. آئون روزي ۾ وڃي ته نه جوتا هڻندو سين. اڙي ماما اڙي آئون ماما کي ٿو ٻڌايان هينئر ئي تون مون سان وڙهين پيو. اڙي اڙي گهوڙا اڙي. اسين روزي ۾ ويٺا. مون سان هرون ڀرون من مون سان فشري ڪري مون سان وڙهيو آ. من چئي ٿو ته من آئون روزي ۾ آهيان. تون پريشان نه ٿي آئون سمجهايانس ٿو سمجهايانس ٿو. اڙي سلو تون مرچو سان وڙهيو آهين ڇو ڙي؟ ماما تون وري هن کي وٺي آء. توکي خبر ڪونهي آئون روزي ۾ آهيان. روزو رکي هر ڪنهن سان وات چڪ جهيڙو لايو ويٺو آهين. قطعي نه ڪندو ڪر ائين. روزو ته نالو ئي صبر جو آهي، برداشت جو آهي. روزو رکو ٿا اهو ثواب آهي، فرض آهي پر ان سان گڏوگڏ نماز به پڙهو، قرآن جي تلاوت به ڪريو ته ڏسو ڪيڏو ٿو ثواب اوهان کي ملي ۽ الله پاڪ به ڪيڏو خوش ٿو ٿئي. ڪيئن مرچيو با؟ بلڪل بلڪل هاڻ ڏس نه مامو توکان عمر ۾ وڏو آهي وري روزو رکي پاڻي پيو ورائي. ڏس آئون روزو روزو رکان پيو سر ٻيا به ڪيترا آهن جيڪي روزو رکن ٿا ۽ پوء سڄو ڏينهن ڪم ٿا ڪن. بس ماما بس روزو برداشت جو نالو آ روزو همت جو نالو آ روزو حوصلي جو نالو آ ۽ روزو ته اسان کي انسانيت ٿو سيکاري اسان اسان ڪنهن سان وڙهون نه پيار محبت سان پيش اچون تاڪي تاڪي اسان روزي جو پورو پورو فائدو وٺي سگهون. ۽ ها مرچو هن ڀلاري مهيني ۾ جيڪو سو ڪنهن جي مدد ڪرڻ اهو وڏو ثواب جو ڪم آ ڪنهن کي ماني کارائڻ يا ڪنهن غريب کي ان کي جيڪو سو ڏسو ٿا ته بکايو آهي ته ان جي مدد ڪريو ته الله سائين اوهان جي مدد ڪندو. بلڪل بلڪل صحيح ڳالهه آهي روزو رکڻ روزو کولڻ به وڏو ها روزو ۽ اڄ پاڻ جيڪو سو مسيت ۾ هلي روزو کولينداسين ته جيئن ٻيا سڀ نمازي اتي ايندا پاڻ به انهن سان گڏ هونداسين سلو کي وٺي هلنداسين اهو ته ڀلو ڪم آهي هل واهه واهه صحيح آهي ٺيڪ آهي.